بلوچی۔ دروت ءُ دراہ بات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ امروز بہار بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی منی دیما کتابے بلوچی ردانک ءِ نوکیں سفر کہ ایشی ءِ رد ءُ بند کار انت طاہر حکیم بلوچ ءُ اے کتاب چھاپ کتا بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءُ اے کتاب اولی رندا چھاپ بوتا 2013 ءَ۔ من جہد کناں کہ اے کتاب ءِ سرجمیں نبشتانکاں یک پہ یک ءَ بواناں۔ اے باز پرارزشتیں کتابے، بلوچی ردانک ءِ سفر۔ بندات ءَ منی دیما انت پیشگال کہ ایشی ءَ نبشتہ کتگ واجہ طاہر حکیم ءَ۔ من جہد کناں کہ اے کتاب ءِ بابت ءَ آئی ہر چیزے کہ نبشتہ کتا، بلوچی ردانکی سفر ءِ بابت ءَ کہ وتی دانک نبشتہ کتگ انت، آہاں گوں شما شنگ ءُ تالان بکناں۔ پٹ ءُ پول ءَ را پہ زند ءِ ہمک پڑ ءَ ءُ علم ءِ ہر تک ءَ المی لیکگ بوتگ ءُ خاص مرچیگیں دنیا ءَ زند ءِ چوشیں تک ءُ پہناتے نیست کہ اودا ایشی ءِ حاجت مہ بیت۔ سائنس، سوشل سائنس، موسمی ءُ جغرافیائی حالاتاں بگر داں کسان ءُ مزنیں نادراہیاں بیا، بزاں زند ءِ کلیں پڑاں چہ ہمے رہبند ءِ وسیلہ ءَ کار گرگ بیت۔ مانگیشتگیں، اڑتگیں، گرانیں ءُ مشکلیں اڑ ءُ جنجالاناں گیشینگ بیت۔ پٹ ءُ پول ءَ چہ نہ ایوکا مانگیشتگیں جیڑہ گیشینگ بیت، بلکیں نوکیں ہیال ءُ لیکہ دیما کیت، نوکیں علمی ءُ فکری راہ ءُ در پیش دارگ بنت۔ علم ءُ زانت ءِ تہا گیشی کنگ بیت۔ اے یک انچیں رہبندے ءِ نام انت کہ آ زند ءِ ہر پڑ ءَ ءُ ہمک تک ءَ بنی آدم ءِ راہشونی ءُ راہدربری ءَ کت کنت۔ آئی ءِ راجی، سیاسی، مالی ءُ چاگردی زندمان ءَ را گہتر ءُ الکاپتر کت کنت۔ آئی ءِ زند ءَ را شائستہ ءُ پراسرات جوڑ کت کنت۔ اے ہمے پولکاری ءِ زانگ ءُ شوہازگ ءِ حب ءُ واہگ بوتگ کہ آئی ءَ بنی آدم ءَ را چہ گٹ ءُ گراں در کتگ ءُ مرچیگیں سوشل میڈیا ءُ ہال رسانی ءِ دنیا ءَ آورتگ ءُ سر کتگ۔ اے ہمے رہبند ءِ کمال بوتگ کہ انسان ءَ شومک ءِ وڑیں سلیں نادراہی ءِ علاج ہم درگیتکگ۔ دل ءُ جگر ءِ پیوندکاری ءِ راہ ءُ در ہم شوناتگ انت۔ اے دنیا کہ مرچی مارا اے داب ءُ دریس ءَ گندگ آہگا انت، ایشی ءِ ملگانی باپشت ءَ پٹ ءُ پولی رہبند ءِ یک مزنیں کرد ءُ اہمیں بہرے است انت۔ چو ایدگہ علمانی وڑا لبزانک ہم زند ءِ یک اہمیں بہرے، بلکیں لبزانک ءَ را زند ءِ آدینک ءُ زبان ءَ را راج ءِ پجار ہم گوشگ بوتگ۔ انچو کہ پہ لبزانک ءَ تخلیق ءُ تنقید ءَ را المی زانگ بوتگ، ہمے رنگ ءَ پٹ ءُ پول ءَ را ہم ہمے لڑ ءِ تہا ہوار کنگ بوتگ ءُ اے ہر سیاں گوں یکے دومی ءَ ہمگرنچ کنگ بوتگ۔ پمیشکا پہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءُ بودناکی ءَ پولکاری ءِ کرد ءَ را ہم دیما آرگ ءُ پدر کنگ بوتگ۔ چہ پولکاری ءِ ربیت، میل ءُ رجحان ءَ زبہریں زبان ءُ لبزانکاناں چہ زندگیں ءُ دیما شتگیں زبان ءُ لبزانکانی سرپ ءَ کشگ ءُ در کنگ بوتگ۔ چونکہ ما زبان ءُ لبزانک ءِ پڑا پٹ ءُ پول ءَ را ہم ہچ رنگ ءَ مان نیاورتگ ءُ ارزش نہ داتگ، پمیشکا مئے گورا پولکاری ءِ توانائیں تب ءُ میل نہ گواہیت ءُ یک مہکمیں ربیتے ءِ دروشم ءَ گندگ نہ بیت کہ چہ ایشی ءِ سوب ءَ تخلیق ءُ تنقید ہر دکانی سنچ ءُ سکین ءَ ہم یک خاصیں شکل ءُ دروشمے گپت نہ کتگ۔ بلکہ ما بلوچی ءَ و انگت ءَ پولکاری ءِ ازم ءُ آئی ءِ رہبندانی بابت ءَ ہچ رنگیں نبشتانکے ہم نہ گواہیت۔ اگاں مرچی اے کتاب ءِ کلیں نبشتانک پولکاری ءِ ازم، مقصد ءُ آئی ءِ رہبند ءِ بابت ءَ بوت انت، گڑا اے پہ مئے زبان ءُ لبزانک ءَ چنکس مزنیں ہبر ءُ وشی ءِ گپے ات۔ آئی ءَ و بل، بلکیں اے کتاب ءِ رد ءُ بند ءِ وہد ءَ یک مزنیں واہگے ہمیش ات کہ ایشی ءِ تہا پولکاری، آئی ءِ ازم، رہبند ءُ ماں بلوچی ءَ پولکاری ءِ ربیت ءُ میل ءِ بابت ءَ یک بہرے ہم ہوار بکناں، بلے بژن ءِ گپ اش انت کہ ایشی ءَ ہم سوبین نہ بوتاں ءُ اے کار پہ آؤکیں روچانی ہاترا مہتل داشت۔ حالانکہ ماں بلوچی زبان ءَ پٹ ءُ پول ءِ بنداتی ڈس ءُ نشان مارا ماں 19می کرن ءَ دری زانتکارانی بزاں اورینٹلسٹس آنی گورا گندگ ءَ کاینت۔ اے ہما دور ات کہ وہدے فرنگی اے دمگ ءِ سیاست ءُ راجی زندمان ءِ بابت ءَ ہدوناکی زورنت و ادے ایندگہ راج و قومانی زبان، لبزانک و دود و ربیدگانی وڑا بلوچی زبان و لبزانک ءِ نیمگا ہم وتی دلگوش ءَ گور کننت۔ اے درگت ءَ آ بلوچی زبان ءِ بنزہ، راجدپتر، لسانی گروہبندی، راہبند، گالوار، لبز بلد، بتل، گالریچ، گیدی کسہ، داستان و کلاسیکل شاعری ءِ بازیں تک و پہناتاں ماں رومن اسکرپٹ ءَ نبشتہ کننت و دیما کارنت کہ چہ اے گامگیجاں ایوکا ایدگہ دنیا بلوچی زبان و لبزانک ءِ بابت ءَ معلومدار بیت، بلکیں بلوچی زبان و لبزانک ءِ علمی و لبزانکی رنگ و دروشم گیشیت و دیما کیت۔ دری زانتکارانی بزاں کہ ہمے کہ اورینٹلسٹ انت، اے کار پہ بلوچی زبان و لبزانک ءَ سک پر ارزشت و سیت مند انت کہ آہاں اے کار کتگ، بلے داں اے وہدا بلوچی زبان ءِ جند ءِ نبشتہ کار و پٹ و پولکارانی نیمگا اے کارانی چکا ہچ رنگیں علمی، نگدی و پٹ و پولی چمشانکے دئیگ نہ بوتگ۔ بید ءِ یک و دو ءَ کہ آہانی تہا شہید صبا دشتیاری ءَ ہمے درگت ءَ یک پٹ و پولی کتابے بلوچی زبان ءِ درآمدیں شوہازکار ءِ نام ءَ رد و بند داتگ، بلے آ کتاب داں اے وہدا دیما نیاتکگ۔ حالانکہ لیچ و میئر ءَ بگر داں مرچیگیں دور ءِ ایگنس کورن و کارینا جہانی ءَ بیا، ایشانی کار 200 سال ءَ چہ گیش ئیگ انت کہ شنگ و شانگ انت۔ نہ اے مواد و کتاب اصل دروشم ءَ دست کپنت و نہ ماں بلوچی ءَ پٹ و پولی رنگے ءَ دیم آرگ بوتگ انت، دانکہ بلوچی زبان ءِ جند ءِ وانوک چہ اشاں نپ و پائدگ زرت بکنت۔ زیکیں دور ءِ اے پٹ و پولی کار وت مرچیگیں پٹ و پول ءِ بلاہیں سرحال و بنگپ انت۔ چونکہ اے بنداتی دور ءِ کار انت، باید انت کہ اشانی دراہیں تک و پہناتانی سرا نگدی و پٹ و پولی کارے بلوچی زبان ءِ جند ءِ نبشتہ کارانی نیمگ ءَ کنگ بہ بیت، دانکہ چہ اے کاراں نہ ایوکا نوکیں پدریچ سہی و سرپد بہ بیت، بلکیں پہ زبان و لبزانک ءِ دیمرئی و بودناکی ءَ یک دگہ نوکیں راہ و درے دیما بیت و اے زانگ بہ بیت کہ چہ اشاں بلوچی زبان و لبزانک ءَ را چے حد ءَ نپ و سیت رستگ۔ ہمے پیما بلوچی لبزانکی راجدپتر ءِ تہا مکتبہ درخانی ءِ نام گرگ بیت۔ بازیں نبشتانکانی تہا ایشی ءِ حوالہ ہم دئیگ بیت و ہمے گوشگ بیت کہ چہ اے ادارہ ءِ نیمگ ءَ ماں بلوچی ءَ 91 ءِ کساس ءَ کتاب چاپ و شنگ کنگ بوتگ، بلے اے کتاب کسی گورا نہ گوانت۔ یکے گوشیت کہ 100 کتاب بوتگ انت، دومی گوشیت کہ 200 بوتگ انت و دگہ یکے ایشی منگ ءَ تیار ہم نہ انت۔ نہ کسے ءَ اے کتاباناں شوہاز کتگ و نہ اے بابت ءَ چشیں دلجمیں و سرجمیں پٹ و پولی کارے کنگ بوتگ کہ چہ آئی ءِ آسرا اے زانگ بہ بیت کہ مکتبہ درخانی ءِ عالم و ملاہاں کل چنکس کتاب ماں بلوچی ءَ چاپ کتگ۔ آہانی نبشتہ راہبند، املا، زبان و بیان، لبز و ترکیب، رجانکی دروشم چون و چہ رنگ ءَ بوتگ انت و اے کتابانی علمی، ادبی و تاریخی بستار چی انت؟ بزاں اشانی شوہازگ و پولگ لسانی و نگدی وانشت ءَ سک المی انت۔ اے وا سکیں دوریں گپ انت۔ ہمے زوتاں بزاں 950 ءِ دہک ءَ چہ بنا بوتگیں نوکیں لبزانکی و تاککاری سر و پر و جنز ءِ بازیں مواد و مڈی ہم تاک و ماہتاکانی تہا شنگ و تالان انت کہ آ پہ وتی شوہاز و نوکیں زند ءَ یک شوہازکارے ءِ ودار ءَ نشتگ انت۔ ایوک ءَ شہید صبا دشتیاری ءَ اے تاکانی علمی، لبزانکی و تاریخی ارزشت مارتگ و آئی ءَ اشاناں چہ رمیز و وروکانی دپا پچ گپتگ و سید ریفرنس کتابجاہ ءِ ماڑی ءَ پر گپتگ انت۔ بلے چد و دیم ءِ کار انگت ءَ منتگ انت۔ حالانکہ اے تاکانی تہا بلوچی ردانک ءِ یک بے بہائیں گنج و مڈی است انت۔ وہدے من ماں بلوچی ءَ رجانک کتگیں آزمانکانی بابت ءَ یک کسانیں و ناسرجمیں پٹ و پولے کت، گڑا اے آسر دیم ءَ ات کہ ہمے تاک و ماہتاکانی تہا 950 ءَ بگر تاں سن 2000 ءِ بنداتی دور ءَ ماں بلوچی ءَ 500 ءَ چہ گیش آزمانک رجانک کنگ بوتگ کہ اشانی تہا انگریزی، روسی، فرانسیسی، جرمن، اردو، سندھی و ایدگہ زبانانی نامی ئیں آزمانکارانی گچینی آزمانک ہم ہوار انت۔ چوشکہ ٹالسٹائی ءِ 18، موپاسا ءِ 10، چیکوف ءِ 11، مکسم گورکی ءِ 7، سعادت حسن منٹو ءِ 21، کرشن چندر ءِ 12 و امرتا پریتم ءِ 9 آزمانک بلوچی ءَ ترینگ بوتگ انت۔ اے 10 و 12 سالانی رجانک کتگیں آزمانک بئے نہ انت۔ بلے مرچیگیں دور ءِ وانوک چہ اشاں سہی و سرپد نہ انت، پرچا کہ مئے گورا گچین چاپ و شنگ کنگ ءِ ہم میل و تب نیست۔ حالانکہ 970 ءِ دہک ءَ اے پڑ ءَ مارا گچین الس، گچین آزمانک، گچین ردانک، گچین شاعری ءِ وڑیں گچین گندگ ءَ کاینت۔ اے رنگیں گچین دنیا ءِ کلیں زبان و لبزانکانی تہا مزنیں ارزشتے دارنت، بلکیں گچین ءَ را پٹ و پول ءِ یک اہمیں بہرے ہم لیکگ بوتگ۔ اگاں آ پولکاری ءِ رہبندانی ردا بہ بیت و گچین کار پٹ و پول ءِ ازم ءَ بلد بہ بیت۔ ماں بلوچی زبان ءَ سائنسی و علمی رہبندانی ردا پولکاری ءِ سکین و مارشت ودی کنگ ءَ شہید پروفیسر صبا دشتیاری ءِ پٹ و پولی کار و کرد، جہد و گامگیج سک پرارزشت انت۔ اے درگت ءَ توری سید ریفرنس کتابجاہ ءِ کتاب و تاک و ماہتاک بہ بنت یا آئی ءِ رد و بند داتگیں کتاب بلوچی زبان ءِ عاقبت ءِ اولی و دومی جلد، ساچان و سہات و دگہ بازیں چاپ نہ بوتگیں پٹ و پولی کتاب و خاص ماں بلوچی ءَ اولی رند ءَ انڈکس ءِ گرانیں بلے اہمیں و سیتمندیں پٹ و پولی کار بہ بنت۔ اے کل پہ بلوچی زبان و لبزانک ءَ یک بزیں پوشاکے انت و یک نوکیں پٹ و پولے ءِ بنپد و بنشت انت۔ ماں بلوچی زبان ءَ علمی، لبزانکی، فکری و سائنسی ہیال و لیکہانی دیمرئی دئیگ ءِ ہاترا اے المی بیت کہ کلاں چہ پیش آئی ءِ لبزانکی راجدپتر رد و بند دئیگ بہ بیت۔ آئی ءِ شنگ و شانگیں مواد و مڈیاناں چنگ و نزارگ بہ بیت، دانکہ چہ ہمیشانی سرشماں یک نوکیں علمی و لبزانکی باوستے سرکشت بہ کنت۔ زبان و لبزانک ءِ زیکیں تب، میل و جاورحال ءِ بابت ءَ بنکی و اہمیں حال و معلومداری رست بہ کنت۔ اے کتاب ہمے لیکہ و ہیال ءِ برورد و آسر انت کہ ایشی ءِ تہا وانوکاناں بلوچی لبزانک و خاص ردانک ءِ بابت ءَ لہتے بنکی معلومداری یک ہوریں صورتی ءَ پہ وانگ ءَ رسنت کہ ایشی ءِ کل شش بہر انت۔ بزاں لبزانک و بلوچی لبزانک، شرگداری، کسہی لبزانک، رجانک، موسیک و دود و ربیدگ، پیشگال ءَ ابید کل 36 نبشتانک انت کہ ہمے گچین کتگیں بنگپ و سرحالانی بابت ءَ انت کہ ایشاناں بلوچی زبان ءِ کلانہیں ورنائیں نبشتہ کاراں نبشتہ کتگ انت کہ آواں جتائیں وہداں بلوچی تاک و ماہتاکاں چاپ و شنگ بوتگ انت کہ اشاناں چہ ہمے تاک و ماہتاکاں شوہازگ بوتگ۔ کتاب ءِ سہ بہر بزاں رجانک، موسیک و دود و ربیدگ یک نوکیں رنگے انت۔ اے ردانکی گچین ءِ تہا اے بہرانی ہوار گیجگ ءِ یک مزنیں مقصدے ایشانی ارزشت ءِ پدر کنگ و نوکیں میل و مارشتے ءِ دیما آرگ انت، دانکہ اے پڑاں ہم نبشتہ و پٹ و پول ءِ در دیما برگ بہ بیت و شوہازکاری دیما برگ بہ بیت۔ البتہ دود و ربیدگ ءِ سرحال ءَ اسیر عبدالقادر شاہوانی ءَ یک گچینے دیما آورتگ کہ آ 2010 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ بلے اے کتاب ءِ دود و ربیدگ ءِ بہر ءِ کلیں نبشتانک چہ آ کتاب ءَ در انت۔ بوت کنت کہ چہ اے نبشتانکاں وانوکاناں داں یک حدے ءَ نوکیں بلوچی ردانک ءِ رنگ و دروشم، تب و میل، بندات و ردوم ءِ سفر، رپتار و رواجانی بابت ءَ معلومداری یے برسیت و چہ اشانی وانگ و ریس و پریس ءَ نوکیں ہیال و لیکہے دیما بیت۔ پہ تخلیق، تنقید و پٹ و پول ءَ یک دگہ راہ و درے پچ بوت بہ کنت۔ اے ہم بوت کنت کہ اے لڑ ءِ بازیں نبشتانکے وانوکانی میار و تب ءِ مطابق ءَ مہ بنت، بلے اے وہد ءَ مئے مول و مراد میار بندی نہ انت، بلکیں بنداتی و بنکی معلومداری پجارینگ انت۔ لبزانکی راجدپتر تچک کنگ انت۔ سکین دئیگ و یک انچیں مارشتے ودی کنگی انت کہ آئی ءِ گڈی منزل میار بندی ءَ بیئیت و آسر بہ بیت۔ میار بندی ءِ کار ہما وہد ءَ بوت کنت کہ چیزانی کساس بے حساب و بے شمار بہ بیت۔ گڑا گچین کنگ و زورگ وش انت، بلے ڈکال ءِ اے دور ءَ گچین کنگ و زورگ و میار ءِ گیشینگ سک گران۔ اے کتاب ءِ کلیں نبشتانکاناں پٹ و پولی رہبند ءِ ردا رد و بند دیگ ءِ کوشش کنگ بوتگ۔ چہ ہما تاک و ماہتاکاں کہ اے نبشتانک زورگ بوتگ انت، آہانی سرشون و حوالہ ہم ہمک نبشتانک ءِ جہلا دئیگ بوتگ انت۔ اگاں کسے اصل نبشتانک یا پرائمری سورس ءَ زانگ بلوٹیت، گڑا پہ آئی ءَ ایشی ءِ درگیجگ گران و مشکل مہ بیت۔ دومی، ہر نبشتانکے ءَ کہ فٹ نوٹ ءِ ضرورت بوتگ، گڑا آئی ءِ گڈسرا ہما نکتہ ءِ وضاحت یا گیشیں معلومداری ہم دئیگ بوتگ۔ ہچ نبشتہ کارے ءِ ہیال و لیکہ ٹگلینگ نہ بوتگ و آہانی نبشتانکانی تہا ہچ رنگیں بدلی آرگ نہ بوتگ۔ البتہ بازیں نبشتانکانی املا و لبزاناں راست و ترچک کنگ و نبیسگ بوتگ، پرچا کہ وتی 62 سال ءِ نبشتہی سفر ءَ بلوچی زبان ءِ املا و نبشتہ ءِ رہبند ءَ داں یک مزنیں حدے ءَ وتی راہ گیشینتگ و وتارا تچک کتگ۔ اگاں یک نبشتانکے رودرتکی گالوار ءَ نبشتہ بوتگ، گڑا آئی ءَ را ہما پیما زورگ بوتگ، بزاں گالواری بدلی آرگ نہ بوتگ۔ البتہ واجہ صورت خان مری ءِ نبشتانک بلوچی آزمانک کہ ماہتاک بلوچی لبزانک حب ءِ مئی 997 ءِ تاک ءَ چاپ و شنگ بوتگ، اے نبشتانک چہ ہمودا زورگ بوتگ و ہما رنگ ءَ ادا چاپ و شنگ کنگ بوتگ۔ نبشتانک ءِ تہا بلکیں لہتے جاگہ گالواری بدلی گندگ ءَ کاینت، گڑا اے چہ اولی چاپ ءَ بوتگ انت۔ گڈسرا اگاں من ارشاد عالم و الطاف آکاش ءِ شگر و منت ءَ مہ گراں، گڑا اے ناشگری یے بیت۔ پروفیسر بزدار ءَ و بازیں نبشتانکانی پروف ریڈنگ ءَ ہم کمک کتگ۔ اگاں اے کتاب ءِ رد و بند و کمپوزنگ و چاپ و شنگ ءَ اشانی سکین، کمک و مدت گون مہ بوتیں، گڑا بوت کنت اے کتاب چو زوت شمئے دستاں مہ بوتیں۔ بلوچی زبان ءِ کشار دائما سبز و میزران بات۔ طاہر حکیم، انٹرنیشنل اسلامک یونیورسٹی، اسلام آباد، شنبے، 3 نومبر 2012۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔